سلمان جھک رہا ہے یہاں ہر نماز میں، سلمان جھک رہا ہے یہاں ہر نماز میں، کعبے سے کوئی کم نہیں چوکھٹ بتول کی۔ اب آپ کے سامنے ذاکر آل محمد، شہنشاہ ذکر مصائب جناب عون عباس آف تونسہ، اور ان کے بعد سید الذاکرین ذاکر آل محمد جناب سید مزمل عباس وہ خطاب فرمائیں گے، اور ان کے بعد ذاکر آل محمد جناب فیصل عباس خان بلوچ۔ برائے خوشنودی آل محمد بلند تر صلوات۔ صلوات پڑھو بآواز بلند۔ ماشاءاللہ، کافی سارا مجمع ہے، بآواز بلند صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر، بآواز بلند نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ ݙوہیں ہتھ بلند، نعرہ حیدری، پھر بھی نعرہ حیدری۔ صلوات پڑھو بآواز بلند۔ آباد رہو، جیوو ہووو، صدقہ پنجتن پاک دا وسدے رہو۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں، کوئی توضیح و تشریح نہیں۔ چار سطراں توں نماز دی ابتدا پیا کرینداں۔ میں پیا آہداں، ہاں، اے پتھر ہیوی، ایکوں نگ چا بݨا۔ میݙے پاسے ݙیکھائے۔ ہر مجلس اچ آہدا رہنداں، اس زبان دا کوئی فائدہ نہیں جیڑھی ٻاہر سڑکاں تے ٻولے، ڳلیاں اچ ٻولے، ہوٹلاں تے ٻولے، لیکن ذکر حسین اچ نہ ٻولے۔ ہاں، اے پتھر ہیوی، ایکوں نگ چا بݨا، روح دی راہزن سیاہی کوں بگ چا بݨا۔ میݙے پاسے ݙیکھائے، نتیجہ ݙیوݨ لڳا۔ ہاں، اے پتھر ہیوی، سر چوائے، ایکوں نگ چا بݨا، روح دی راہزن سیاہی کوں بگ چا بݨا۔ وے ماء دی من کے تاں مولا کوں مکریا ودئیں، پیو دا پتر ائیں تاں کعبہ الڳ چا بݨا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ آباد رہو۔ بڑی مہربانی۔ لکھ واری آکھاں۔ بسم اللہ۔ ہاں، اے پتھر ہیوی۔ شکریہ۔ آباد رہو۔ ہاں، اے پتھر ہیوی، ایکوں نگ چا بݨا، روح دی راہزن سیاہی کوں بگ چا بݨا۔ وے ماء دی من کے تاں مولا کوں مکریا ودئیں، پیو دا پتر ائیں تاں کعبہ الڳ چا بݨا۔ اعوذ باللہ۔ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ پہلے علی کے بغض سے دل اپنا صاف کر۔ بڑی مہربانی۔ پہلے علی کے بغض سے دل اپنا صاف کر، پھر اپنے اس گناہ کا تو اعتراف کر۔ فیصل بھائی، حاجی ویندن نا حج تے، اتھاں ونڄ کے دعائیں منگدے کھڑے ہوندن، میݙا اللہ میݙا حج قبول فرما، میݙا اللہ میں ٻہوں دوروں آیاں۔ حاجی کوں ݙیکھ کے میں آکھیا، پہلے علی کے بغض سے، نتیجہ ݙیوݨ لڳا، دل اپنا صاف کر، پھر اپنے اس گناہ کا تو اعتراف کر، عرض کر یا ہو جائے گا قبول تیرا حج، مگر یہ سن، پہلے علی کا نام لے اور پھر طواف کر۔ مہربانی۔ آباد رہو، آباد۔ بڑی مہربانی۔ صلوات پڑھو بآواز بلند۔ مہربانی۔ بس اپݨے ٹائم کوں ݙیہدے ہوئے ہک فقرہ قصیدے دا، اس توں بعد ہک ویݨ۔ تے یا علی، یا علی۔ بسم اللہ۔ صلوات پڑھو بآواز بلند۔ اے خوش قسمت ہے جیڑھا، توجہ ہے، خوش قسمت ہے جیڑھا بݨ جاوے حبدار علی دے پتراں دا۔ آباد رہو سارے خوش قسمت۔ تساں خوش قسمت، میں خوش قسمت۔ میں کیڑھی ڳل کیتی؟ میں پیا آہداں، خوش قسمت ہے جیڑھا بݨ جاوے حبدار علی دے پتراں دا۔ او ساکوں جان توں پیارا لڳدا اے زوار علی دے پتراں دا۔ آباد رہو۔ میں جلدی جلدی ہک فقرہ پیا پڑھداں۔ ساکوں جان توں پیارا لڳدا ہے زوار علی دے پتراں دا، عزادار علی دے پتراں دا۔ قافیہ ذہن اچ رکھݨا ہے۔ چند بندے جناب سلمان کول آئے، آہدن ہک غریب ہے، ہک منگتا ہے، ہر روز اہل بیت دی دہلیز تے آندے، کہیں ویلے آہدے میں غریب ہاں، میں مسکین ہاں، میں یتیم ہاں، میں اسیر ہاں، میری مدد کرو۔ جناب سلمان فرمیندن، تہاکوں معرفت بھی نہیں ہے، بندہ کون ہے؟ او ݙیکھ کے آہدن، ݙساؤ اے کون ہے؟ جناب سلمان فرمیندن، میں ݙسینداں اے کون ہے، اے کون ہے؟ جناب سلمان ݙیکھ کے آہدن، ہر روز بدل کے نام اپݨا در سیداں تے آ جاندا اے، او روٹی دا صرف بہانہ ہے، میں ݙسنا واں کیوں آندا اے، در اصل اے کرنا چاہندا اے دیدار علی دے پتراں۔ کیا بات ہے، آباد رہو۔ او بھرا کُس ڳئے سانگا ترٹ ڳئے۔ آباد رہو۔ جیڑھے رووݨ آئے ہو، صدقہ غم حسین دا، دنیا دا کئی غم نہ ݙیکھو۔ میں کیا آکھے؟ بھرا کُس ڳئے، سانگا ترٹ ڳئے۔ 11ویں دی رات بڑی اوکھی تے ظلم دی رات۔ بھراواں دیاں لاشاں، پتراں دیاں لاشاں، بھتریجیاں دیاں لاشاں۔ ساری رات علی دیاں دھیاں ستیاں نہیں۔ ساری رات علی دیاں دھیاں سچیندیاں رہیاں، سویرے کیا بݨسی؟ بس میں جلدی نال ہک ویݨ کرینداں۔ سویرے کیا بݨسی اللہ ڄاݨے۔ 11ویں دی سویر ہوئی ہے، کفن کوئی نہیں، دفن کوئی نہیں، خیمے کوئی نہیں، پہرے دار کوئی نہیں۔ ہر پاسے، ہر پاسے لاشاں۔ بھرا دی لاش تے آئی ہے، سوکھی آئی ہے۔ آہدی ودی ہے، ݙے جواب، کتھاں ڈیرے لائے نی؟ او بھیݨ ودی ڳلیندی ہئی، او میݙا کہیں کوں کجھ نہ آکھݨ آلا ویر۔ آہدی ودی ہے، ݙے جواب، میں ڳلیندی ودی آں۔ دور کن پتھراں، تیراں تے نیزیاں دا ڈھیر ݙٹھس۔ بس میں ویݨ دے بالکل قریب ہاں۔ بی بی قریب آئی ہے، ہر شے صفا کیتی، اس بھرا دی لاش نظر آئی ہے۔ عزادارو، بی بی نقصان ݙٹھا ہے۔ بی بی ویݨ کر کے آہدی ہے، ویر وے بھیݨ آئی ہئی، مندری کیویں لوائی ہئی۔ بسم اللہ، بسم اللہ۔ رو رو کے بی بی آہدی ہے، ویر وے بھیݨ آئی ہئی، مندری کیویں لوائی ہئی۔ ہتھ ݙکھا نہ لکا، میں شام ویندی پئی آں۔ عزادارو، کپیاں رڳاں اچوں آواز آئی ہے، بھیݨ میں جو رات دا کٹھا، رات کیویں گزری آئی۔ بی بی ماتم کر کے آہدی ہے، ویر وے ٻال رل ڳئے نی، بھیݨ دے وال کھل۔ بسم اللہ، بسم اللہ، لکھ واری آکھ۔ رو رو کے بی بی آہدی ہے، ویر وے ٻال رل ڳئے نی، بھیݨ دے وال کھل ڳئے نی۔ ویر وے ٻال رل ڳئے نی، بھیݨ دے وال کھل ڳئے نی۔ بسم اللہ، بسم اللہ۔ ویر وے ٻال رل ڳئے نی، بھیݨ دے وال کھل ڳئے نی۔ کربلا ݙیکھیا میں لاش چیندی رہی آں۔ عزادارو، ہݨ ایں جا توں ٹریے، اوں جا تے آئیے جیڑھا پردیاں دا نگران ہا۔ کپیاں رڳاں اچوں آواز آئی ہے، صاحبزادی کیویں آئی اے؟ بی بی ماتم کر کے آہدی ہے، شمر نیزے مریندا رہے، میݙی چا